Assalamu alaikum wa rahmatullahi wa barakatuh. Only practice, exercise, सिर्फ मश्क. तअव्वुद, तअव्वुद, तअव, अव, अव, वुद, वुद, अव, अव, वुद, अव्वुद, तअव्वुद. أعوذ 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 أ أ أ عو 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 ذو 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 أعوذ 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 بالله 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 من الشيطان من الشيء شيء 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 من الشيء من الشيء طا من الشيطان الرجيم نر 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 را را نرجيم نرجيم نرجيم. أعوذ بالله من الشيطان الرجيم. أعوذ بالله من الشيطان الرجيم. أعوذ بالله من الشيطان الرجيم. Wrong practice. أعوذ بالله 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 لا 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 بالله wrong لا wrong لا yes لاهي لاهي من الشيء من الشيء من الشيء شيء wrong شيء yes شيء شيء طا yes توا توا وا وا sound وا wrong طا طا نرجيم نروا وا وا wrong نروا wrong جيم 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 wrong جيم wrong جيم yes. هل لك سر عند الله بينك أنت وبين الله؟ هل لك صدقات تخفى لا يعلمها إلا الله؟ قصص لا تكشف إلا